أي ثمار في وعزيزة أياكم هذيك إزري ويلس دواق وذبرك هدي ترى حالة متذك فرد مزلت تلمازين تلمازيا مزلت تلاوين ذي قردا سوغنونا وثنا يحودا أينا كابونو ما تيغ كابونو سيغ لسا ينوى كان ديزيغ اسي شيكم لي بلور دي سيفا Rien de mort, rien si les poussons à de l'eau là. Ma soeur qui se bat avec nous. Aïe, n'aïe, n'aïe, n'aïe. Pourquoi? À ceux qui se battent avec nos âmes.